شبد گنبد والے منظور دعا کرنا جب وقت نظر آئے آقا دیدار عطا کرنا بسم اللہ بڑی زندگی ہے میں بسم اللہ کرا صابر بھائی اور بھی جتنے میرے تو پہلے بہترین پڑھنے والے پڑھ کے میرے بعد تشریف فرمانے کوئی زاکری دعوا نہیں دعا لے کے تر جڑے بندہ علی بن ولی اللہ پڑھ دے علی بن ولی اللہ دا قائل بیٹھا وے اور سطر زین جیون پڑھے او بندہ نہیں کر چھڑی او نہیں سکدا جس بندے دا ہاتھ لمہ والی شین چھتے پر جمنم کرو جے بندہ ہاتھ چا کے حسین دے نام نوں سلامی دے جدا نیم کرو دا داد اپنی جیب چ رکھے سینٹر والی جیب چ مینوں دا داد لوڑ بھی کوئی نہیں امجد صابری دعا منگی کس دعا منگی جی امجد صابری اے دعا منگی رسول خدا فرمایا امجد صابری میں دعائیں قبول نہیں کردا ان مستجاب نہیں کردا دعائیں اس قبول نہیں کردا مستجاب نہیں کردا امجد صابری عزیز کیتے مولا کن دعا قبول کر دیو امجد صابری والے پاس ویکھ رسول خدا فرمائے نے اس شخص کی دنیا میں منظور دعا ہوگی جس شخص کے سینے میں حیدر کی بنا ہوگی کیا بات ہے بھائی کیا بات ہے میں بسم اللہ کراں زندگی ہوئے بھائی جس ویلے منگی دعا امجد صابری والے پاس ویکھ کے رسول خدا جڑی گل کی آواز دے کے ادنی تم قبر اندھیری میں مولا حسن دی جتی میں بنان لگا مولا حسن دی جتی میں بنان لگا مولا حسن دی جتی ایک بار سارے سب میں بنان لگا مولا حسن دی جتی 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 میں بنان لگا ٹکر علی بادشاہ کھاندا ہے اور فرد شامی زین جی جنگ دے عظیم مددار موچی انچائی جڑے بندے ادب دی ذکری سنتے موچی انچائی ترے دربار والے پاسے دربار چنٹر ہوئے جی کسے نے کسے دا انتظار نہیں ہوندا این امام حسن دی دید پے تے ویکھ کے آدنے آ گئی ہے چائے ہائے آ گئی ہے آ گل حسین دے ماتمے دے نال بھائی آ گئی ہے آ گئی ہے آ گئی مولا دے قدم نشا رکھے مسکرائے مولا والے پاسے ویکھیا دے جتی بابا دا کے مولا کیتی ہے تیاری دل میرا کیا کر مولا دی زبان
اگر بات پہلے سنی ہوگی تو پھر بالکل نہیں بولنا، اگر پہلی دفعہ نوکر دی منہ سننے کے نوکر دی زبان سننے کے پھر اتنی داد اتنی دعا دے دے دیا جی کہ میں گوجنا نے جانے تک راضی دواں موچی مولا نے پاس ڈٹھے مولا نے ویکھیا تے مولا مینوں گل پتہ چلی ہے مولا فرمایا کیڑی مولا نے پاس ویکھیا تے کسے مینوں گل سات مارچ کیمپ بھروانا بانی مجلس ذاکر سید نوید